نگر، پاپ نگر. مٺل منهنجي محبوب جو پيء آهي، ان ڪري ان جو ڪنڌ ڪونه وڍيم ته متان رابيل پيء جي لاش تي روئي ۽ مان مياري ٿي پوان. باقي نورل جي پٽ جي سيني تي گولين سان نه وٽڻ کيڙندس، جيڪڏهن نورل منهنجي ڳالهه نه مڃي ته. سرڪار، ڳوٺ جا ماڻهو ڏاڍا پڪا آهن. مون کي مشڪل لڳي ٿو ته نورل مڃي وڃي. بابا، جي مڃي به ويو نه نورل. ڀوتار، توهان کي رابيل جو سڱ سڪ سان ڪونه ڏيندو. آلاچ خان جي جلال کي نه جاڳائي منشي. مان جيڪڏهن پنهنجي ڏاڍ ڏسڻ تي آيس نه ته مٺل مٽن سميت رجي ميڻ ٿي پوندو. لاشن جي ڍير تي پير رکي به رابيل کي پنهنجي دل جي راڻي بڻائيندس. سردار سائين، توهان جو حڪم هجي ته اڄ رات مٺل ۽ ان جي ڌيء توهان جي قدمن ۾ هوندا. ها سردار سائين، ٻنهي کي ٻڌي کڻي اينداسين نه ته ڇوڪري شاديء لاء هر هر ها ڪندي. اڃا ته محبت کي محبت سان پنهنجو ڪرڻ ٿو چاهيان گلاب، پر جيڪڏهن نورل ۽ مٺل نه مڃيو نه ته رابيل کي پنهنجو ڪرڻ جي لاء هر حربو هلائبو، پوء ڇو نه دل جي ٺار کي رت جا ڳوڙها ڳاڙڻا پون. سرڪار، ڏاڍي ڏکي هنڌ دل لڙائي آهي توهان. سردار، تڪڙي مراد جو ملڻ مشڪل آ. باقي هڙ مارائي ڇوڪري ماڻيو ته بادشاهه آهيو. بابا سائين، ائين ڪري سگهو ٿا. منشي، رابيل منهنجي آ. ان کي پنهنجو ڪرڻ جي لاء رت جو ابتو درياء وهائڻو پيو نه ته وهائبو. تون دل کي پڪ ڏئي ڇڏ ته بالاچ خان گهوٽ ٿيندو، وري منهن تي موڙ ٻڌندو. سرڪار، جي ائين ٿيندو نه ته منشي هڪ ٽنگ تي ناچ ڪندو هو. هر هر هو جمالو وڄرائيندس وڏي آواز ۾. ڀلي منشي جا پير پٿون ٿي پون پر بس ڪونه ڪبي بابا. توهان جي سهري جي در تائين. ائين ضرور ٿيندو منشي، پر هي منٺار ڪٿي آ؟ بابا صبح کان وٺي اوطاق تي ڪونه آيو آ. حاڪم، منٺار توهان سان مليو آ اڄ؟ نه منشي، منٺار ته هتي ڪونه آيو آهي. ٿي سگهي ٿو ته منٺار گهر هجي يا سردار سائين جي ڪم سان ويو هجي. شايد ان جي ڪري ڪونه آيو آهي منشي. قيد خاني ۾ شاهنواز خان سان به ملون ٿا. ڏسون ته هن جو دماغ ٿڌو ٿيو يا نه. جيڪڏهن بالاچ خان جي پل تي چڙهيو نه ته بولاٽي هڪڙي کارائيندوسانس. چاچا مٺل، خبر ٻڌي اٿو؟ ڪهڙي خبر پٽ راجا؟ چاچا، چاچو رجب سخت بيمار ٿي پيو آهي ۽ گهران به ڪانه ٿو نڪري. اها ته خبر اسان کي نه رهي ته رجب بيمار ٿي پيو آهي. واقعي ڪافي ڏينهن کان چاچو رجب اسان سان مليو ئي ناهي. لڳي ٿو واقعي چاچو رجب بيمار هوندو. اسان کي ان کان پڇڻ گهرجي. ها ادا، پوء هلو ته هلون، هلي رجب کان پڇي اچون. ٺيڪ آ، اچو ته هلون ٿا. هلو ادا. نه منٺار نه. سڪندر خان تنهنجي مار کان پري آهي. منهنجي پويان فير ڪري دشمن کي هوشيار ناهي ڪرڻو. خير اڄ بچي ويو. جيڪڏهن ٻيهر منهنجي هٿ چڙهيو ته هن ڪليشن جون سڀئي گوليون سڪندر خان کي سيني ۾ ٺوڪيندس. سيني ۾. اڄ تنهنجي حياتي تنهنجو ساٿ ڏنو آهي سڪندر خان. تون ڀاڳن وارو آهين پر تنهنجو موت منهنجي هٿان ٿيندو. منهنجي هٿان. ڇو ته منٺار جي دلبري هر ڪو ڏٺي ويٺو آهي. پر هن جي دشمنيء کان توبهان زاري، توبهان زاري. ڪمدار، بالاچ خان هجي يا ان جو ڪو به ڇاڙتو، انهن کي معاف ناهي ڪرڻو. دشمن جي دانگي ڀڄي نه ته به اسان جو فائدو، انهن جو نقصان ٿيندو. دانگي ڀڃڻ جهڙا اسان جا همراهه آهن ننڍا بابا. باقي ماڻهو مارڻ ڏاڍو ڏکيو آ. بابا هن جي آسري جهيڙو نه ڪجو. ڪمدار تنهنجي مٿي اک ئي نٿي ٻڏي. دشمن نظر تي چڙهيو، ڌاڻيون ڪري ڇڏيندوسانس. ڪمدار ئي اسان جو وفادار آهي. تون اهڙيون ڳالهيون ڪندو آهين. دل چوندي آهي ته توکي هڪ منٽ به زنده نه ڇڏيان. سرڪار، مون تي توهان ايتري ڪاوڙ ڇو ٿا ڪيو؟ هن ۾ مان ايترا جو پرڪار ڏسڻو ئي ڪو نه ٿو. تڏهن ته اها ڳالهه ٿو ڪيان، باقي بالاچ خان منهنجو بابو ٿورو ئي آ، جو ان جي موت جو مون کي ڏک ٿيندو. تون ڄاڻين ٿو ته بالاچ خان منهنجي هانء تي ڏنڀ ڏنا آهن. ان جو موت مون کي سڪون ڏيندو. پوء ان جي حق ۾ تنهنجي زبان ڳالهائي ويندي. اڳتي ئي تنهنجي زبان ان جي حق ۾ ڳالهايو نه، نڙيء تي لت ڏيئي بيهندوسانء. ڌيء، ائين نه چئو. بالاچ خان منهنجو مجازي خدا آهي. تون ان جي لاء دل ۾ اهڙي سوچ نه رکجانء. اکين جا لڙڪ پي ويٺي آهيان. دل رت روئي رات ٿي گذاري امان. اڃا به چوين ٿي ته تنهنجي مزاجي خدا کي ڪجهه به نه چوان. امان، مان به روز ادا جي لاء دعا گهرندي آهيان ته ادا آزاد ٿي گهر اچي. ادا کان بغير گهر خالي ٿو لڳي امان. تون ٺيڪ ٿي چئين ڌيء. پلهار ناهي هي گهر جو اڱڻ خالي ٿو لڳي. پاپ نگر پاپ نگر. پاپ نگر پاپ نگر. تنهنجي پيء توسان ڪلور ڪيو آهي، باقي اولاد ڪوڙي ڪونه هوندي آ. تون پنهنجي پيء جي لاء دل ۾ رنج نه رکجانء، هو تنهنجو پيء آهي. امان، زندگي جو وڏو عذاب ڏنو آهي منهنجي پيء مون کي. بيوس آهيان، باقي هي دل قيامت تائين بابا سان راضي ڪونه ٿيندي. ڌيء، ائين نه چئو. بالاچ خان منهنجو مجازي خدا آهي. تون ان جي لاء دل ۾ اهڙي سوچ نه رکجانء. اکين جا لڙڪ پي ويٺي آهيان. دل رت روئي رات ٿي گذاري امان. اڃا به چوين ٿي ته تنهنجي مزاجي خدا کي ڪجهه به نه چوان. ڇو امان، تون منهنجي به ته ماء آهين. يا مون کي يتيم خاني مان کڻي اچي پاليو اٿئي. نو مهينا توکي پنهنجي ڪک ۾ پاليو آهي. جسم جو رت ڏئي توکي وڏو ڪيو آهي. تون مون کي ساهه کان به وڌيڪ پياري آهين. پوء ايڏي بيدرد ڇو آهين امان؟ جو معصوم سان منهنجي شادي ڪرائي. ان کان ته ڀلو هيو ته مون کي ماري ڇڏين ها امان. روز جي سورن مان منهنجي جان ڇٽل هجي ها. نه امان، مان بابا کي ڪڏهن به معاف ڪونه ڪندس. قيامت ۾ فريادي ٿيندس بابا تي. منهنجي ارمانن جو خون ڪيو اٿس. منهنجي خوشين جو قاتل آهي تنهنجو مزاجي خدا. امان، هڪ هڪ ارمانن جو حساب وٺبو بابا کان. مريم، جيڪو تنهنجي مڙس ظلم ڪيو آهي نه، سو ته انهي جي ڳچي ۾ آهي. انهي جو حساب پاڻ ڏيندو قيامت ۾. پر هاڻي ته شاهنواز کي آزاد ڪري ڇڏي. ڇو هن کي قيد ۾ رکيو ويٺو آهي؟ بالاچ خان کي سچ چوڻ جي مون ۾ سگهه ڪونه رهي آهي. مان تنهنجي فرياد جو ڪجهه به نٿي ڪري سگهان منهنجي ڀيڻ. ته پوء اسان ڪاڏي وڃون؟ ڪنهن کي وڃي پنهنجي دانهن ڏيون؟ ڪير بچائيندو اسان کي انهي ظالم کان مريم؟ چاچي، سڀني بيواجبين جو حساب حشر ۾ ٿيندو. هتي ڪير به ڪونهي چاچي، جيڪو اسان جي فرياد ٻڌي ۽ اسان جو انصاف ڪري. مريم، اسان کي ڪجهه ڪونه ٿو گهرجي. هي سڄي ملڪيت وڃي پاڻ کڻي، کڏ ۾ وڃي پئي. بس اسان کي پنهنجي زندگي جيئڻ ڏي. سدوري، توکي ڪهڙا ڪوڙا دلاسا ڏيان؟ تون ڄاڻين ٿي، منهنجو وس ناهي. مان ڇا ڪيان، تون ٻڌاء. مان ته روز رب پاڪ جي بارگاهه ۾ هٿ کڻي تنهنجي مڙس کي پٽيان ٿي. مان توکي رڪيان ڪونه ٿي ته رب جي بارگاهه ۾ فرياد نه ڪر. پر تنهنجي بددعائن سان بالاچ کي ڪجهه به ٿيو نه، مون کي ويچار وڏو ٿيندو. هو منهنجو ور آهي. امان، ڇا ڳالهه آهي؟ ڇا پئي سوچين؟ خبر ناهي ته ملهار ڪڏهن آزاد ٿي ايندو. مون ته پير تي باس به باسي آهي. مٺي ماني ويهرائيندس، جيڪڏهن ملهار پوليس وارن کان آزاد ٿي گهر ايندو. امان، مان به روز ادا جي لاء دعا گهرندي آهيان ته ادا آزاد ٿي گهر اچي. ادا کان بغير گهر خالي ٿو لڳي امان. تون ٺيڪ ٿي چئين ڌي. الهار ناهي هي گهر جو اڱڻ خالي ٿو لڳي. سڄي رات ملهار لاء سوچيان پئي ٿي. خبر ناهي ته منهنجو ٻچڙو ڪهڙي حال ۾ هوندو. الله خير ڪندو ادا ڏي. ادا جو ڪو اهڙو ڏوهه به ته ڪونهي. پوء به پوليس ادا کي ٿاڻي ۾ ويهاريون ويٺي آ. رب رحم ڏي صوبيدار کي. ملهار کي ڇڏي. ملهار کان سوا هي هانء خالي ٿو لڳي. اما، تون من ماندو نه ڪر. الله جي رحمت مان نااميد نه ٿي. انشاء الله ادا جلدي گهر اچي ويندو. هو ماروئڙن کي ماري ٿو سنگ دل ڇو ڏاڍ ڏيکاري ٿو هو ماروئڙن کي ماري ٿو سنگ دل ڇو ڏاڍ ڏيکاري ٿو. کلندا روز روئاري ٿو. ڪر قيد ڇڏي ٿو جان جگر. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. هر ساهه ۾ تنهنجي سار آهي سڄڻ. خبر ناهي ته ساهه ۾ تون آهين يا ساهه تو ۾. ساڳي ئي ڪار منهنجي به آهي. پل به پري نٿي رهي سگهان توکان سوا. توکي ڄڻ مان ڪجهه چئي سگهان ٿي ته مون کان پري پري ڇو ٿو رهين؟ نه. مان اهڙو ڪم نه ڪندس جو سڄڻ منهنجي جدائيء جو سور سهي. محبوب آهين نه، ماڻا ڪرڻ ته تنهنجو مرڪ آهي. ڀلي ماڻا ڪر، توکي ٺهن ٿا. مان مران يا جيئان، منهنجو نصيب مون سان. دلربا! هيء دل ٽٽي پوندي. مياريون ته نه ڏي. مياريون توکي ڇو نه ڏيان ماسات؟ تنهنجو ديدار ته منهنجي حياتي آ ۽ جدائي موت مارڻ واري مند به ته پاڻ ٿو آڻين نه. اڃا به توکي ميارون نه ڏيان؟ مجبوري ملهار کي پنهنجي محبوب کان دور ڪيو آهي. نه ته هي ملهار دل جو ايترو ڪٺور ڪٿي آهي جو پنهنجي پرينء کان پري ٿئي. سڄڻ هاڻي اهي ميارون نه ڏي. تنهنجو هي ملهار ڪول ۽ ڪچو ناهي. وقت جون بيواجبيون اسان سان آهن. وقت هر دور ۾ دل وارن جو دشمن رهيو آ. پوء به هن جي عشق جو مشڪ اڄ تائين ٻهڪي ٿو. اسان کي وقت ڇو ٿڪائي ڇڏيو آهي ماسات؟ اسان ٿڪجي ڪونه پيا آهيون رابيل. ڀلي وقت اسان جي عشق کي ميهار ۽ مجنون جيترو درد ڏي. پر ايتري پڪ آهي ته عاشقن جي قطار ۾ اسان جو اول نمبر ايندو. سڄڻ منهنجي پريت تي پڪ ڪر. هم. پڪ آهي ته ماسات جي محبت مون کان سوائي آهي. رابيل، ته پوء سوا گهڙي جي جدائيء کي ورهين جو وڇوڙو نه سمجهه. مون ۾ تون موجود آهين. ماسات، توکان پري زندگي پار ٿي ڀانيان. اکين ۾ تنهنجي صورت هوندي ته زندگي باغ بهار ٿي گذرندي. خدا ڪري ته جڏهن مان گهر وڃان ته ماسات موجود هجي. دل جي بيقراري ته هاڻي وڃي ٿي وڌندي. جيڪڏهن ماسات ملهار اڃا به پري رهيو ته هن دل کي سمجهائڻ ڏاڍو ڏکيو ٿي ويندو. خبر ناهي ته اسان جي محبت هن بگهڙ بالاچ خان کان برداشت ٿيندي به الائي نه. اهو ظالم ڪاٿي ملهار کي نه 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 الله پناهه ڏيندو نه ائين ڪونه ٿيندو. ماسات ملهار ته منهنجو نصيب ٿيندو. منهنجي دل ۾ خير آ، تڏهن ته مان پنهنجي ڌيء کي ان جي ڪنوار بڻايو آ. منهنجي پٽ جي عمر هئي شادي جي بالاچ خان، جو تو نياڻيء سان ناحق ڪيو. توکي ٻچن تي به رحم ڪونه آيو. وڏو ڪو قهاري آن بالاچ خان. بالاچ خان، موت منهنجو مالڪ نه ڏي، باقي توهان شير دل کي ڇا ماريندو؟ شير دل پاڻ توهان سڀني جو موت بڻجي سگهي ٿو، ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي! ته پوء تنهنجي حياتي اڄ پوري آ شير دل؟ نه بالاچ خان نه، نه سائين، شير دل کي نه مارجانء. پاپ نگر پاپ نگر. پاپ نگر پاپ نگر. تنهنجي ظلم جو باب نيٺ بند ٿيندو بالاچ خان. اها خواهش ڪڏهن به تنهنجي پوري ڪونه ٿيندي شاهنواز. هن کان اڳ ۾ بالاچ خان توکي. قبر ڀيڙو ڪري ڇڏيندو. سٺو هن ۾ اٿئي ته منهنجي رضا ۾ راضي رهه، زندگي بخش ڪري ڇڏيندوسانء. مان نٿو چاهيان ته ابي جي پٽ کي ماريان. تنهنجي گناهن ۾ تنهنجو ڪڏهن به ڪونه ساٿ ڏيندس بالاچ خان، ڀلي مون کي ماري ڇڏ. رسي سڙي وئي، ور نه ويو اڃا. لاچار ۽ باندي بڻيل آهين، پوء به آڪڙ ڪونه ٿو ڇڏين. پنهنجي لاء نه سهي، پنهنجي پٽ جي لاء سوچ. منهنجي معصوم پٽ کي تو معاف ڪونه ڪيو، اڃا توسان ٺاهه ڪيا بالاچ خان. تنهنجي پٽ کي گهوٽ ڪيو اٿم. منهنجي دل ۾ خير آ، تڏهن ته مان پنهنجي ڌيء کي ان جي ڪنوار بڻايو آ. منهنجي پٽ جي عمر هئي شادي جي بالاچ خان، جو تو نياڻيء سان ناحق ڪيو. توکي ٻچن تي به رحم ڪونه آيو. وڏو ڪو قهاري آن بالاچ خان، توسان منهنجو ٺاهه ناهي. سرڪار، اسان جي سزا ڪڏهن ختم ٿيندي؟ توکي آزادي کپي، ها؟ ختم ٿي ويو سرڪار، آزادي ٿي ويس، مري ويو. ٻئي ڪنهن کي کپي آزادي؟ ها؟ شاهنواز، مان نٿو چاهيان ته تنهنجي سزا ختم ٿئي. نه، پنهنجي لاء به سوچ ۽ پنهنجي ٻچن جي لاء سوچ. هو ماروئڙن کي ماري ٿو، سنگ دل ڇو ڏاڍ ڏيکاري ٿو، کلندا کوڙ روئاري ٿو، گهر قيد ڇڏي ٿو جان جگر. پاپ نگر، پاپ نگر، پاپ نگر، پاپ نگر. شاهنواز خان وڏو ظالم آهي تنهنجو ڀاء وڏو ظالم خدا ڪندو ان جو به ڪنڌ ائين ڀڄندو هن غريبن سان ظلم ڪيو آهي ظلم. بس ڪر روشن نه ته تون به ماري ويندي ملوڪ وانگر. هونء به هيء زندگي ڪهڙي ڪم جي. اڙي نه ڪو ڀلو آ ته ماري ڇڏين مون کي ماري ڇڏين. هتي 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 ڦڙڪيون هڻ. پڙ تي به غيرت ڪيو نه. مون کي خبر هجي ها نه ته تو جهڙو مڙس ملندو ته مان ون مان مان اٿي ڀڄي وڃان ها. ڇو شادي کان پهريان توکي سائين نثار شاهه جيڪو ڊرامن وارو آ آچر ان جو فوٽو ڏيکايو هيو ڇا؟ يا شادي کان پوء منهنجي مٿي ۾ سڱ ڦٽي آيا آهن. سڱ ته ڦٽيا ٿي منهن جي مٿان. اهي مڇون جو اٿئي ڏاند جي سڱن جهڙيون. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، سدائين منهنجي مٿان ڪرڪر ڪندي آن، جيڪڏهن تون ڀڄي وڃين ها ته مون کي ٻي ڪنوار نه ملي ها، سڄي زندگي مان ائين ڇڙو رهان. سولي ڪو نه ملئي ها ۽ جي ملئي ها نه اهڙا ڪن ڪڇئي ها جو ڏينهن جا تارا ڏيکارئي ها. ڏينهن جا تارا ته ڏيکاري ٿي، جهڙي مهل گهر ۾ اچ اها ڪروڌ واري ڪيسٽ هلايون ويٺي آن، نه ڪر اهو ناٽڪ، بند ڪر ڊراما. نه ڪندي ڪر مون سان اهو پٽڪو. ته پوء قرضين سان منهن به ته ڏي نه. روز روز در تي لائين لڳايون بيٺا آهن. ڄڻ اسان جو گهر ناهي، ڪا سهڻي سئنيما لڳي پئي آ. او چري ڳالهه کي سمجهه، قرض ڪنهن تي ناهي، وڏا وڏا ملڪ قرضائي آهن، جيڪڏهن ولو تي قرض ٿيو ته ڪهڙي ڳالهه آ؟ جيڪڏهن هاڻي تو ڪمائي قرضين کي قرض نه ڏنو نه ته مان گهر ڇڏي هلي وينديسانء. اسان جو ته هن گهر ۾ ويهڻ ئي حرام ڪري ڇڏيو اٿئي. مائي ناهي ڪا خواص آهين خواص. جنهن ڏينهن تون سڌرينء نه ان ڏينهن سج اهڙو اولهه کان اڀرندو ڏائڻ. سچ چئو ته اهو پٽاٽي جيڏو منهن کنيو هليو ٿو وڃي معتبر. پوپري آهيان پوپري، پوپري به پيرن واري آ ڪا بي پيري ناهي. شيردل، گهڻا ڏينهن جي چڪين. هاڻي تنهنجا ڏينهن پورا ٿي ويا. مس مس ته بالاچ خان جي بل تي چڙهيو آهيان. بالاچ خان، موت منهنجو مالڪ نه ڏي. باقي توهان شيردل کي ڇا ماريندو؟ شيردل پاڻ توهان سڀني جو موت بڻجي سگهي ٿو. ڇو ته شيردل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي! ته پوء تنهنجي حياتي اڄ پوري آ شيردل؟ نه بالاچ خان نه، نه سائين، شيردل کي نه مارجانء. چاچا، منهنجي زندگي بچائڻ لاء هن کي هٿ نه ٻڌ. بالاچ خان، جيڪڏهن تو ۾ همت آهي ته هلاء گولي، هلاء گولي! شيردل! پاپ نگر، پاپ نگر.